يعبد ودو كان بس كل سيعبد من بس كل ما خول داينس ولد ما خابو عينس نيو كبت أبراهام بحق بترني زو إسحاق كان يعقوب زون ملكوت كم يكونن أبو مخان ولا أي زون إيو ولا قاول بمخان يعبنيو بس كل ما عري ملكوت سي بس كل حدا عملا حد من حد جزاديو أبن ولا من بس كل سني حسب أبن ولا من بس كل سيزارو أبن ولا من بس كل سبرام أبن ولا من بس كل سي مغرو أبن ولا من بس كل سي نبا أبن ولا من بس كل سي بتسمع أبن ولا من بس كل سي فدرا أبن ولا من بس كل سن يسنادو أبن ولا من بس كل سي تطحى أبن ولا من بس كل سي لغو أبن ولا من بس كل سي سلطنا أبن ولا من بس كل سي مسكرو أبن ولا من بس كل سي يسعقو أبن ولا من بس كل سي يلام دا أبن ولا من بس كل سي معدو أبن ولا من بس كل سي ينصو أبن ولا من بس كل سي يسريو أبن ولا من بس كل سي قدسو أبن ولا من بس كل سي يصنعو أبن ولا من بس كل سي نبو أبن ولا من بس كل سي مهرو أبن ولا من بس كل سي خلو أبن ولا من بس كل سي البسو أبن ولا من بس كل سي موكسو أبن ولا من بس كل سي نبرو أبن ولا من بس كل سي فلبرو أبن ولا من بس كل سي مرمرو بباري كل بعد كيكون حدنا كابسل السنة كيف لنا خمسنا أمن كبزون أمن بأكاد صحة كيكون كاسل السنة حدنا نفلا كما أبراهيم سامني أقوم سلست مالتنا يكون أنت لا سلست قد كنص حدا يوم كم تي مجمر تاخذ بطرة آدم حدا يوم عين بلنا أنت إذا حد هلا ويكون سلست يوم نو قياد أيودم قياد إسماعيل وين زيستو العورات لبس لصون زيابير حدا قص حدا أكاليو كبر نسمع مالنا نو بزحدا مالنا بزحدا مريو مالنا نحن أجنا ونحن قد نزمر نسأل كم تعالى كم تناول زمو هارونا عاي والتاي بس كل تاي ولا كل زوان إسادي ولا إسادي بس كل إسادي عالي أم زنبر حدنا يوت إسادي براو قاعدة ولا براو قاعدة بس كل براو قاعدة يو ببانا برانو ما زرحها حال براو قاعدة أقول وين ولا كل وين بس كل وين كل عالم بوز ما كره حدا وين هوتيهم حليبي ولا حليبي بس كل حليبي حوازي ولا حدا حليبي خمسنا من خمسون من صلوت هيمانوت ندقن صلوت هيمانوتنا ببعض أملاك زيادة أو أنسى كل قول اسمه شو بجي أسر وسياسر عن قالب زبصور ولا أو أسر بسم الله وتطلع القرآن زمرا سكراب من أكيد بني خلص خرج تاعك استغنى تبين راح خبرنا زين هاي مسكرنا عدم وغانا ثبت جرس بسمع زين بابي خمنا بيقالك استرغبت سنسوز مستنقل الناس تو على حد اسكوبيو نزق حسب كل قايلنا مع مقارنة ودق خم بسيد اللي مع بلاد مسور ودق قايل قاقوا خب حدش كحسب كل قدم محلنا يتصور لعل قوت مناي هي ومجارجان مسور مجارجا غلي عقري اللي كابنا بالحوس على جناي فرم ونعيرات كزامة الربع ومكاي بتصحن نزق حاسب كله قاعدنا أمامكم بنفاسات تصعينوا نم برا معران سمين دومنا كل ما أزنات كنا فريد اللي اللونا بطران كرئن عمقوا بحرطات كلك لعلنا سماي قبلت نام كلهم بخلون يزور جناغ عقل سينو نابتنا يقدم اللونا ويملس بار لسان نبياتنا ولات متن عبيت النمودات زي خير سلسونا عبيت وعين مرامر مع مغاطات هنا عين طلاق زي الفرق رمي بانا قنا تعوديو زي ركب العليو بانا قنا مركب على وسنة زي تلقى بحوي ونحنا قنا رأنا ينداس سنين مسوغا بالعنا ستنا نحجون كم زلنا بلنا نمسكنون دوس الناس تون زبل بالكناو بستي زخابا غسترغب امينم كابون زبل عيوت من حن زهبيو او بستي زخابا غسترغب بزي امنت كابون زبل زي حيات صنع حيال ابن ادماسيو او صوا زخابا غسترغب امينم كابو نزساتيو طباب زهبن هيو زهبنيو او صوا زخابا غسترغب بزي امنت كابو نزساتيو زسكرن سدل زبلن زودغن اكل حاتيات زوسغيو بارحجون مسجانا نعها مسجانا منقصها مسجانا مسنو سلطان نعرقل قالنا نعمل مسجنو كرا
معدلن كابو يسب كنا مزيمين حتى يرجع كله حق سبت سمع حق براند ما تمار فيديو عن زتم كاب أبرغات بتنا تمين سمع تامرات جبرة بدانم شو نمو تعالي وزعب الليدي دك مزام وردو بيمن سقام مسوق الله وتفر فطرات وخرجات زغنا زد حازو يدعم سعدهم كله زعب حمام مسقلات الموتون أبزار سمعتي بسقام بنفس عزم دمن كم تقدم زنبور وخينو خمس تنسل دك مزام وردو نصحات بزغنا على وحبستار على من تخلوهم حادر بروكنس بارغة قدس كنسون قارسا دك مزامردو هابو مزي بستهزي من دعون وجه كل عدم زواب إيوم موصلو
ኒቆዲሞስ ግበረና ነዞም ዝራላ ገልጋል ዘገልግል ዲያቆን ናብዛዕብ ናሕና ዝበፅዓና ካልኣይ ማዕርግ ሲመት ክህነት ኣብፅሓዮም እስጢፋኖስ ገብዕልና ርዩ ውርደት መንፈስ ቅዱስ ዘድነቐን ዘመስገነን ሙሉእ ጸጋን ጽድቅን ሞገስን ግበሮ ነዞም ኣብ ቅዱስ ቤተ ክርስቲያን ካብ ምስጋናትን ዲያቆናትን ዓበይትና ኣሽቱ ዝተጋብኡ ህዝብኻ ድማ ንምቕባል ምስጢርካ ብቅዕ መሓርዳ ኣንበራይ ትፍረር ለእግዚአብሔር
زمتصمن كله زحازن كله زጨበጠዩ ንዑ መላእክት ሊቃነ መላእክትን አልቆነ ስልጣናትን አጋዝትን ኃይላትን ይግዙሉ ፀሐይን ወርሕን ከዋክብትን ኩሎም በሓድነቱ ይሰግዱሉ ንሳቶም ናቱ ግዛቱን ተዓዘዝቱን ርስቱን እዮም ንሱ ብኩሉ ሃብታም ክንሱ ካብ ኩሉ ገዛ ርእሱ አድገን ሓያል ወልድ ፍቅሪ ካብ መንበሩ ሰሓቦ ሳሙት ጋብጾ አየን ዝስሕቦ ብቆርኑ ዘይዋጋ ንዝሓርድዎ ክሳዱ ዘድንን ላሕሚ ከመይ ዝበለዩ አየ ኣብ ቅድሚ መቐሱ ዘይዛረብ በጊዕ አየ ኣብ ቅድሚ እቶም ዝወቅዎ ብዝቃዩ ኣብኡ ዘይከፈተ ዕጉስ አየ እዚ ሕብስቲ እዚ ዮሴፍ ዝተሻየጣ ኣብ ውሽጣውን ክቡር ዕንቁ ዝረኸበላ ካብ ሳጡን ዝወፀት እዩ አየ እዚ ፅዋ እዚ ሰብ ካብ ዘይኣተዋ ኣዳራሽ ዝወፀ እዩ አየ እዚ ካብ ሕብስቲ እዚ ዝተፈለየ ትምህርተ መስቀል ፍሉይ ባዕድና ኣይኮነን መልክዑን ጣዕሙን ልምላሜን ሓደ እዩ መለኮት ካብቲ ስበይቱ ፍሉይ ባዕዱን ከም ዘይኮነ ከምኡ ድማ እዚ ትምህርተ መስቀል ካብዚ ሕብስቲ እዚ ፍሉይን ባዕድን ኣይኮነን ከምኡ ከዓ ዕቤትካ ምስ ትሕትናና ምስ ዕቤትካ ሓደ ይኹን ዓለም ዝሓዝካ እግዚኣብሔር ኣምላኽና
ክርስቶስ አጽናዓዮም ኦ ወይ ታቦታትና ናወትና
ዘክሮ ነፍሶም ዛብራም ዛን ያቁብናን አናው ካፍር በደል መርገም ካብ ከደት ካቻ ማሕል ሙጋዝና ድሕነና ወደት ሎዘን ስካዓት ለወዛ ሃይማኖትም ዛርማን ካብ ጽባራ ድሕነና ወይዳ ጠብን ኃይል ልብን ምስዋልና ምሮና በርና ኩሉ ዛዓል ወዘተና ሁሉ ዘይታን ካብ እጅግሳን ዘላለ ፈጽምና ምራ ግበረና ወይዳ ባድጋ ትለትካ ቁርዛን ፍጽም ሃበና ስናው ሁሉም ዛን ሰማታታ ምስማታ መጻፈ ወጻፈና ወይዳ ኢየሱስ መንፈስ ቅዱስ ምስጋና ስታምቁ ዘለጋሉ ቅዱሳን ዘላለም አለ Nagrzos
ክርስቶስ እግዚኦ መሐረነ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ እግዚአብሔር አምላክና ምሳን ዘለዎ ዝዋተ መድገት ከሚቤት ለውሃትካ ይቅረበለሉ ከም ብዝሒ ምሕረትካ በደሎም ደምሰሎ ካብ ኩሉ ኮይካ ሰውሮምን ሓልዎምን ዝቐደማ በዛ ብሰላም ይቕረ ኢልካ ነብዞም በጃኹኖም ኣብ ቅድስት ቤተ ክርስቲያን ካብ ፀንብሮም ባዕሉ ወድኻ ጎይታናን መድሓኒትናን ኢየሱስ ክርስቶስ ሞገሱ ምሕረቱ ምስሉ መንፈስ ቅዱስን ምስጋናን ጽንዓትን ሙሰለካሉ ኩልሳን ዘለዓለም ዓለም እግዚኦ ዘለዓለምነ ሰላም ለኩልክሙ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ናይታ ዓባይ ሃገር እስክንድርያ ሊቀ ጳጳሳት አቦና ቅዱስ ሐዋርያዊ አትናቴዎስ ናብ አክሊጦስ ኤጲስቆጶስ ንሃገረ ቆሮንጦስ ስርዓከት መልእኽቲ ይዛያ በቲ ኣብ ኒቅያ ዝተገብረ ጉባኤ ኣብ ኩሉ ቦታ ኩሉ እቲ ናይ መናፍቃን ነገር ከም ዝጠፍአ ገይረ ሓስብ ነበርኩ። እንተኾነ ግን ነታ ኣቦታትና 318 ኣብ ኒቅ ሓሶት ንምጥፋእን ነታ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ
زوت نمصنعن تبقعيا كمون من تزي عبد الله أو عسبانيا أو تعبير وما استقابو قالوا تلك أونتون كلهم بحاجة لبي تسمعون تنسو بحانت ساعات نوتهم كلهم امنة عرساويان زعمنون كلهم حيواناتهم سويرهم زعمنون أو جزوان زوم سوا جزوان كهاجر ما دبلوس زخانة كسستيس عروس فيس عبلسان بانا استوحل جابسن يوم كمودما أكل بوتا قبعين نخبر صحفو قنا أبزها ولا زعك واق الدس بيتك سام بزيكا قبعين كيا كالنا قبع سم عيت وعن يو زوم لك أمتون نايزوم منافعان كحدات يوقزو زيادة أكوان زوم عرساويان يوقزوهم مخنياتو كعبسونكم يقوبا السقبر هجدما كميسالو هجدما سبات كهرون كتاومون بمنتهاي نجر دفرو من ما يكون نساتهم عرساويان مهانم دانبر هذا زلوا متحف كتعفو رخيوم انت عوقزوام زلنا يكون كما نساتهم بعنا ستألون سنعون يوم توم تعود زملكو سباتون ناي أحزاب أملكوتهم ناي ورقي ناي برور بإسر تسرحو كم زخوني فتو يوم ويتها أمس استقبلوا مكر عشنات كم زخوني يحاسبو نساتهم نحنا زقبا أمنتينا نعمن يوم زبلو نتي أبواتنا سرسميتن عسى شومان تزمهرنا ونلوطو يوم بتقاوم ونتي سلسميتنا عسى شومان تزسمر وزسرعو فتفؤو يفتو نسرحون من المخنات يقولون عبد العلي بتايو فا مخرز مكر ويلو زبل قالدعا عبد العلي تفتم انبر بنغرون هنصا هيمانوت تفرسو يفتو سلاتي لእግዚአብሔር ሙታኳ ጽሒፍኳ ሰደድካ ለይ መጽሐፍ ሳንበብክዎ ነዚ ጽሓፍኩልካ ቀደም ካብ ዝነብሩሉ ሎሚ ካብ ዘለውን ዝኾነ ክጽሕፎ ፈጺሙ ዘይክእል እዚ ነዞም ሎሚ ዘለው ድሕሪ ሕጂ እውን እዚ ትንሱእ ምእመና መዘከርታ መጽሓፍ ንክኸውን እዩ ፈጺሙ ከም ዝበለ ክሕደት መን ሰሚዑ ይፈልጥ ከምዚ استجسدن استمهرن كمان يوي سحق الجابير كابتيون قال الجابير كاكاو يورساليم سرق بخو كله ازيك حدثي استمهر من يون زياتهم سي كاب سماي من أوردون ويسي أينا جهنم قدقات تفهم بويتا كاب بيتنا قدس دنگ مالام زلو بسوسغا مسبحريك قال بمتخخال بقدمنا خمس نبرة فوتوس تزارب من يويسي اتقال كبهاري تلويتو سغا عظميت برودو كوينو يو ويتانا حق سغا سب كم سواده كاوغان كريستيان سمع من يويسي فتمو كم يلو زحسب خبران يو كمزوم سواسي عمات انت تقاقارن زخونا من يو كساب الزمت حزولو بطيح فوتو كم زخوة كم زيتوانا غيرو عبتي مسعاب حدا زهونه عفت منت بحريك قدت كم زلا عمسولو ززارب حسب تتقاقر زهونه منيو عمست استشنكرن كلهم فطران زفتر ملكوت ينبر سغا ايكونن يبلو كاب بحري ملكوت سلوت اسغاون بحري زحمم كم زغبرو ببحريو زحمم كم زغبرو قالوا مبيتنا دنگل ماريام سغا كم زيتواحده زسمع منيو كاوغان كريستيان كنزي إلو دلويو نستوعب نحنا قنا مس عالمين مس علاويان انبر مس كريستيان عينو قطرونينا بويتانا نتي لبي فتأزل لو سوحدو سدا كام بيتنا قدس دنقل ماريام سرق بأيكونا بمبال 4 انبر سلسة خمزخونا بسلسنة اللي أبيه زي أمن لو ممانيو بزي ستألن سنعفن حيوانات كعب ويتانان مدحانينان كام امبيتنا قدست دنقل ماريام بزعبا زدا بسوسوغا كابت غزائي سنداسي كاب بحريوم سلفة خمزخوني نقر مايك آرسغا دحراوي خمزخوني دحر ملكوت سلفة كمزي كونا نخزار وزيعاتهم نزك حدزي
أبي الخبو كابهاري عام ترغيبو بقد من الناس نبر قدامه خمس كنا معي زارو قوي تابع كادو بحري ودك زعبير كله كان ما بيتنا قدست دنگل ماريام بسغاس سلام مغلاطو نزنا غزي እና ተዛረቡ ተዝልቦም ዘአትዮም እዚአቶም ክርስቲያን ክበሃሉስ ከመይ ኢሎም ደፈሩ እዚ እቲ ዝተዋሃዶ ስጋ እኳ ባህሪ ዳዊ ሰረኸበ እዩ ካብ እመቤትና ቅድስት ድንግል ማርያም ዝለበሱ ስጋ ሐቀኛ ናይ ባህሪ አምላክ እዩ ከምውን ብስጋ ዝሃመሰ ሰቅለ ክርስቶስ ቃል እግዚአብሔር ከም ዝኾነ ናይ እግዚአብሔር ናይ ባህሪ ወዱ ናይ ባህሪ ገዛኢ ዘተፈከም ዘይኮነ ንኽዛረቡ ዝደፈሩ በዓል መን እዮም ቃል እግዚአብሔር ኣብ ከም ሓደ ቅዱስ ሰብ ካብ ነቢያት ከም ዝሓደረ ካብ እመቤትና ቅድስት ድንግል ማርያም ነፍስን ስጋን ተዋሂዱ ሰብ ከም ዘይኮነ ዝናገሩ እዚኣቶም ብኸመይ ዝበለ ስራሕ ክርስቲያን ክበሃሉ ይፈቱ ክርስቶስ ካልእ እዩ ወልድ እውን ካልእ እዩ ወልድ እግዚአብሔር ካልእ እዩ ቅድሚ ማርያም ዝነበረ ቅድሚ ዓለም ዝነበረ ንሱ ወዲ ኣብ እዩ ይብሉ ከዓ ይንበር ካብ እመቤትና ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ ወልድ ቃል እግዚአብሔር ኣይኮነ ዝብሉ እዚኣቶም ብምንታይ ስራሕ ብምንታይ ነገር ክርስቲያን ይበሃሉ ኣብ ትምህርቲ መናፍቃን ሓድሕዶም ሓደ ዘይኮኑ ነዚ ረኸብና ናብ ዘንግዐ ዝበፅሕ ኩሉ ነገሮም እውን ክሕደት ብምባል ሓደ እዩ ሓደ ስለ ዘይኮኑ ከዓ ንሓድሕዶም ይፀልውን ይከራከሩን بتمرت نايتهم عملك يا سجابو عبوتات ناوني مكحو عتي عملاها تصحفو ملخت خازر لو تمن كيتا اقرزم على زياتهم كمين جيركا تقبلهم نزك حدزي انك تقبلوا بمنتها زي وقس كايوم مسمعوا سغمن تكبروا نزال قلعت حيوانوسي منتهي زي وسن كاللهم انت تزاربوا المسعر معويان هو اجبروا نتين ساكم سزاربوا ززارب كريستيان كم زلو فتسي ما يتسمن زياتهم بخلو سرحهم كابتها ولا زعتبوا كابزاز خبرت مأمن حيوانوتين كابت مرتاح فتسكموا مستخري يوم بزغاز سمع كل سنة زحفر كهرتهم من زرقعهم من تغفلت ناتي سزاربوا بزعما لخذي عادليت أتحافر فانس خاون فلسفكا كتحافروا من كل نزبة حال ونتزعما كهرتو كتحقق لي قبعة كبون ناي ملختي مزاري بزخ دبر نجر هاجر وتركاني نزوا
What
ስብሐት እግዚአብሔር ይነግራው ለስጋ ባረክ ለስሙ ቅዱስ ናደም ስብሐት እግዚአብሔር ይነግራው ለስጋ ባረክ ለስሙ ናደም ስብሐት እግዚአብሔር ይነግራው ለስጋ ባረክ ለስሙ ወአንትሙ ሕዝበ ክርስቲያን በከመ ተጋባይክሙ ዛቲ ለከማሁ ያስተጋብክሙ በደብረ ጽዮን ቅድስት ኢየሩሳሌም አጋዚት እንተ በሰማያት ሕዝበ ክርስቲያን ከምስ በዛዕለት እዚያ ዝተቀባኹም ከምኡ ኣብ ቅድስቲ ደብረ ጽዮን ኣብታ ኣብ ሰማይ ዘላ ሓራት ተውፅእ ኢየሩሳሌም መጋቢኹ ከምዚ ናይ ማርያም ቃል ቅዳሴ ዝሰማዓኹም ከምኡ ከዓ ናይ ህፃናት ቃል ምስጋና ካብ ብዝሕቲ ዓሙ ዝተላዓለ ኣፅምቲ ዘጥልል ማለት መላእኽቲ የስምዕኹ ነበልባል ሓዊ ዝኾኑ ድንኳናት ኣብ ዝተተኽልሉ ሊቃናት ካህናት ኢየሱስ ክርስቶስ ኣብ ዘለዎ የእትኹ ኣብኡ ስእሊ መልክዕ ገጹ ኣሎ ኣብኡ ንጹህ ኣክሊልን ብሩህ ኣልባስን ኣሎ ንሱ እውን ካብ ላዕሊ ዝሃብ እዩ እምበር ኢድ ሰብ ዝሰርሖ ኣይኮነን
محبر قدسان نبيات محبر سبوت حوارات محبر عوتات سماعتات عبد اللوليته محبر روحان صارقو محبر بتصمان لناقلن منقوسات مس كله والنايل نايزال على كله زغنات حتى قدس بيت كرسان فتصم حدنا عبد اللوليته مساعدهم دما تابوت زدور نساو نكستنا مريم يان باركز موت تلبسن سيول توردن سلاس زغنات بتعبيت بجهران عينا جيت نصحنا سغابينو زي كونه استحدنا مس نصحنا نطري كمي نبيات منفسهم يوم ስለዚህ ከማዋራት ፍቅር ለዋህድ ነጥር ከመ እግዚአብሔር ንሳቶም ንእግዚአብሔር ስለዘ ጋዌ ጸጋ እግዚአብሔር አቡነ ዘበሰማያት ንድጋም ودنقل نابتن خلو ذكر زي رسعة ذكر ودنقل تابخا بيتليم استول مولادن بشرق خمسة تغللن بأوان قرست بازار قل نعمين كم زمان قوا ذكري ودنقل زمن رقم هيرو ساب كاب هاجر ما هاجر مسونا قوي خمسة خمسة سد سد ذكري ودنقل كاب عين تيغي نابجز فكر ودخز وحازم الرير نبعات ذكري ودنقل تميتن سمن مكران حزن كله مسؤول بس حك صبا ذكري يغريت هذا أذكر برتفادا يكون محردا أذكر برمعادا يكون حنحادا هذا أذكر صاركنا يكون روس حدا أذكر صهنا يكون حجر ما نابن ولا بقولسن حجر زل عالم عالم إن مسكونه لا عالم آمين وآمين ولا تسمع كلهم طلوتنا مهلنا عشرنا مستحنا تقبلوا اليابين سلام حروف ما يتقلوت الآخرنا آمين سلام حدنا تنفقرنا هبنا آمين ناقرنا اللو يدي بيارنا أن تقدسوا ورحات ساعات هذه آمين فابزعنا ندعو في حوالنا بوتانا دي أخونا مزلوت استيان سواتي ترانا هقره هوات من قصة سماء وارسلنا آمين الدس ماري أول أريتا من هاي واتو كلها بعرقتها تبجونا آمين صلاتكم ذكرنا نزولنا كلهم هزوا كريستيان ولد أمانيئل داويت أبراهام ملتت قاولة المدين أمتتين ولت ميكائيل ولت رفائيل أتأد مريم ولت جنة ولت هوات ولت وعنس ولت سلاسي قديس أبراهاتين كلهم بمحرق يتذكرهم نقولنا أنا ودات هزوا لما جعلتي حسبنا أو نتوسم يعني عب سماد ربنا آدم زاب آدم زاب كمونا مدريخونا نانز بدلنا بدلهم كم صادقنا لهم بدلنا كوكبارنا ننبر أبدنا يزدونا مجلسين حالين كبر لزرعنا نتكاي معابير أوزي مريم ونعي قدوس كريم ونعي سلامتا سلام لكلهم لنا خي دقل خي تسقاهم دقل خي أبدك زيابير صباو سلام لكلهم نسعي خوان استبرختي خي برخر سخون برخي أو نتسقاق زيابير صحي أو فسيتي دس حدانا صرينا بقوة خي يسوس كرسوس من دانا محرد لمن اللامين በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ በክርስቶስ ክርስቲያን ወወልድ ውሉድ ተሰማሁ ስድራቤት እግዚአብሔር አፈር ቅዱሳን አባታቴ ካህናት አይንተ እግዚአብሔር ሐዋርያት ዲያቆናት
ላይካነ ሚስጢር አቦታት አዴሳት መንስያት ህፃናት ከሚሐግልኩም ከሚውዕልኩም ከሚጠንዕኩም አሜን። ስም እግዚአብሔር አምላክና ካብ ምብራቅ ፀሓይ ክሳብ ምዕራብ ፀሓይ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። እግዚአብሔር አምላክና ቅዱስ በዓሉ ኮይኑ ሰላም አቀኒዩ ኣብዚ ዕለት እዚ ዘፅንሐና ኣብዚ ቅዱስ ቦታ ኣብዚ ቅዱስ ስፍራ ኣብ ቤቱ ዝኣከበና ቅዱስ ቃሉ ክንሰምዕ ዝኣከበና ደጊምና ክብሪ ምስጋና ውዳሴ ኣምልኾ ስባሒ ውዳሴ ንዕኡ ፀሓዮ እምበኣር ከም ፈቃድ እግዚአብሔር ካብቲ ናይ ትማሊ ዝተዋሃበና ትምህርቲ ውዳሴ ማርያም ናይ ዓርቢ ተነይሩና ነይሩ ዝሓለፈ ትማሊ ሎሚ ከዓ ከም ፈቃድ እግዚአብሔር ውዳሴ ማርያም ናይ ቀዳሚት ሰንበት መንገዲና እግዚአብሔር አምላክና ሰላም ደሚሮ ሰላም ፈጽመና። ውዳሴ ማርያም ዘቀዳሚት ሰንበት ውዳሴ ሓለ እግዝእትነ ማርያም ድንግል ወላዲተ አምላክ ዘይትነበብ በዕለተ ቀዳሚት ሰንበት ብክብሪ ትቅድም ስለ ዝኾነት ሰንበት አይሁድ ዝብል ኣብነት ይርከብ። ብዘመን ብሉይ ኦሪት ዘኽበረዋ ከብል ቀዳሚት ሰንበት በለ። በዚ ዕለት እዚ ቅድስት ድንግል ማርያም ሰላም ንዓኻ ትብሎ ንሱ ድማ ቆይሙ ተዓቲቑ ኢድ ነሲኡ ምስጋናኣ ይጅምር። ንጽሕቲ ወብርህት ንጽሕቲ ብርህቲ ኢኺ ወቅድስት በኩሉ ብስጋን ብነፍስን ንጽሕቲ ኢኺ ንሳስ ትልወጥ ኣይኮነትን ንሱ እናበዐ ስለ ዝኸደ እዩ። እንተሃቀፈቶ ለእግዚእ ረሃ ንጎይታ ብግናዕ ኢድኪ ዝሓቆፍክዮ ወኩሉ ፍጥረት ይትፌሱ ምስሊሃ ኩሉ ፍጥረት ምሳኺ ከማኺ ደስ ይብሎ እዩ። እንዘይጸሩ ወይብሉ ሰአሊ ለነ ቅድስት ድንግል ለምንልና እናበሉ ተፈሲ ኦ ምልዕተ ጸጋ ክብሪ ናይ ክብሪ ዝተመላኺ ደስ ይበልኪ። ተፈሲ እስመ ረከብኪ ሞገሰ ተፈሲ እግዚአብሔር ምስሌኪ እግዚአብሔር ካብ ስጋኺ ስጋ ካብ ነፍስኺ ነፍሲ ወሲዱ ምሳኺ ሓደ ዝኾነ ጸጋ ረኺብኪ ኢኹሞ ተፈሲ ደስ ይበልኪ። ናስተበጽእ እበየኪ ኦ ግርምት ድንግል ክብርን ዕቤትን እጹብ እናበልና ንመስግን ኣሎና። ግርማዓ ንአይሁድ ንመናፍቃን ንኣጋንንት ዘርዕድ እዩ። ወንንፌኑ ለኪ ፍስሓ ምስለ ገብርኤል መልአክ ምስ ገብርኤል መልአክ ከም ገብርኤል መልአክ ኮይና ምስጋና ነቕርበልኪ ኣሎና። እስመ ፍሬ ከርስኪ ኮነ መድኃኒተ ዘመድነ ከመይ ፍሬ ከርስኺ ምድሓን ባህሪና ኮይኑ እዩ። ወአቅረበና በእግዚአብሔር አቡሁ ምስ እግዚአብሔር አቡውን አተዓሪቁና እዩ። ሰአሊ ለነ ቅድስት ምስ አቡሁ ካብ ዘተዓረቀና ወድኺ ቅድስት ድንግል ጸጋን ክብርን ለምንልና። ከመ ከብካብ ዘአልቦ ጥልቀት ከም እንዳ መርዓ ኢንታ ዘይብሉ ኢንታ ዘይብልኪ ምስ ረኸበኪ መንፈስ ቅዱስ ሓደረ ላዕሌኪ መንፈስ ቅዱስ አባኺ ሓደረ ወኃይለ ልዑል ጸለለኪ ኃይለ ልዑል ወልድ ድማ ስጋኺ ለቢሱ እዩ። ከምኡውን መንፈስ ቅዱስ ካብ ሰለስተ ግብረ ስጋ ኣለወኪ ወውእቱኒ ንጹሕ እምነሰለስቱ ግብራት ዘውእቶም ዘር ወሩካቤ ወሰስሎተ ድንግልና እለ ስሩዓን በእጓለ እመሕያው ወእሙራን ቦሙ ከም ዝብል ኦ ማርያም አማን ወለድኪ ቃለ ወልድ አብ ዘይነብር ዓለም ኦ እግዝእትነ ማርያም ብሓቂ ንዘለዓለም ዝነብር አካላዊ ቃል ወሊድና ኢኺ መጻ ዋድሃነነ እምኃጢአት ሰብ ኮይኑ ካብ ኃጢአት ዘድሓነና እዩ። ሰአሊ ለነ ቅድስት ሰብ ኮይኑ ካብ ዘድሓነና ወድኺ ቅድስት ድንግል ጸጋን ክብርን ለምንልና። አንቲ ውእቱ ዘመድ ዘምስርወ ዳዊት ካብ ወገን ዳዊት ዝተረኸብኪ ባህሪ ኢኺ ሱር ንላዕሊ ይዓቢ ንታሕቲ እውን ይዋፈር እዩ። ስለዚ ንላዕሊ እንተበልና እሴይ ንታሕቲ እንተበልና ከዓ ኢያቄም መራኸቢኡ ዳዊት እዩ። ወለድኪ ለነ በስጋ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ንመድኃኒና ኢየሱስ ክርስቶስ ብስጋ ወለድክልና። ዋህድ ቃል ዘእምአብ ዘእምቅድመ ዓለም ህሉ ቅድመ ዓለም ዝነበረ ካብ አብ ባህሪ ዘእም ባህሪ
አካል ዝተወልደ አካላዊ ቃል ሀብአ ርእሶ መለኮታዊ ባህሪዩ ምስጋ ሰወረ ወነስአ እምኔት አርአያ ገብር ካባኽውን አርአያ ገብር ስጋ ወሰደ ከምኡውን ቅድመ ዓለም ሕቡእ ዝኾነ አካላዊ ቃል ባህሪ ብስጋኺ ሰወረ ወነስአ ሃየሰ ወረሰ ከብረ ተለዓለ ተባህለ ወድኺ ቅድስት ድንግል ጸጋን ክብርን ለመንና ኮንቺ ዳግሚተ ሰማይ ዲበ ምድር ካብ ምድሪ ልዕል ዝበልኪ ዳግሚት ሰማይ ንስኺ ኢኺ ኦ ወላይተ አምላክ ዘንበለ ርእስ ብዘይገለ ርስሓት ንአምላክ ዝወለድኪ ሰረቀ ለነ እምኔት ፀሐይ ሓቀኛ ፀሓይ ጎይታ ካባኺ ተወልደ ወወለድኪ በከመ ትንቢተ ነቢያት ክወርድ ክውለድ ኢሎም ከም ዝተነበይሉ ወለድኪዮ ትንቢተ ኢሳያስ ምዕራፍ 7:14 ዘእንበለ ዘር ወይ ሙስና ዘርኢ ምክንያት ዘይኮነኪ ለውጢ ዘይብልቲ ወለድክዮ ሰአሊለነ ቅድስት ዘርኢ ምክንያት ከይዲ ካብ ዝወለድክዮ ወድኺ ቅድስት ድንግል ጸጋን ክብርን ለምንና አንቲ ውእቱ ደብተራ እንተተሰመይቲ ቅድስተ ቅዱሳን ቅድስተ ቅዱሳን ዝተባሃልኪ ካብ ዝኸበርኪ ማዕደር ንስኺ ኢኺ ታቦት በወርቅ ልሁድ እንኩለሄ ብውሽጡን ግዳሙን በወርቂ ዝተለበጠ ታቦት ዘሎኪ በውስጤታ ጽላተ ኪዳን ሕጊ ዝተጻሕፎ ጽላት ዘለዋ ታቦት መሶበ ወርቅ እንተመና ሕቡእ መና ዝሓዘ መሶበ ወርቅ ዘሎኪ ዘውቱ ወለ እግዚአብሔር መጻ ባደረ ሀበ ማርያም ድንግል እዚ እውን ሰብ ኮይኑ ኣብ ድንግል ማርያም ዝሓደረ ወለ እግዚአብሔር እዩ ድንኳን ናይ ቅድስት ድንግል ምሳሌ እያ ቅድስት ነፍሳ ቅዱሳን ናይ ኣርባዕተ ባህርያት ታቦት ናይ መንፈስ ቅዱስ ጽላት ናይ ልቦና ኣብኣ ዝተጻሕፈ ቃል ብመንፈስ ቅዱስ ዝተገልጻ ታቦት ማዕፀና ጽላት ብትስብእት ቃሉ ብመለኮት ይምሰል ተሰብአ እምኔሃ ቃለ አብ አካላዊ ቃል ካብ ስጋ ካብ ነፍሳ ነፍሲ ወሲዱ ሰብ ኮነ ወወለደቶ ውስተ ዓለም ለንጉሰ ስብሐት ነቲ ናይ ክብሪ ዋና በዓል ቤት ዝኾነ ኣብዚ ዓለም ወለደቶ መጽአ ዋራንን ንማጥያት ሰብ ኮይኑ ካብ ኃጢአት ካብ ፍዳ ኃጢአትን ዘድሓንና ትፌሳ ገነት እመበግዕ ነባቢ አደ ነባቢ በጊዕ ደስ ይበልኪ ኢነባብያን አባግዕ አለው እሞ ካብኣቶም ትፈሊ በግዕ ነባቢ በለ ከምኡውን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቂሉ ከሎ 7 ቃላት ተዛሪቡ ነይሩ ሓደ አባ ስረይሎም ክልተ ኤሎሄ ኤሎሄ ሰለስተ ዮም ትሄሉ ምስሌ ውስተ ገነት 4 ነዋ ወልድኪ ነያ እምከ ነዋ ወልድኪ ነያ እምከ 5 ጸማይኩ 6 አባ አማሃጽን ነፍሴ ውስተ እዴከ 7 ወይቤ ተፈጸመ ኩሉ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 27 ወንጌል ማርቆስ ምዕራፍ 5:21-32 ወንጌል ሉቃስ ምዕራፍ 23:26-46 ወንጌል ዮሐንስ ምዕራፍ 19:28-30 ወልደ አብ ዘይነብር ለዓለም ዘላለም ጸኒዑ ዝነብር ወልደ አብ እዩ ሰአል ኢለነ ቅድስ ካብ ናይ ኃጢአት ፍዳ ንንጉስ ክርስቶስ አድዩ ተባሃልቲ እንድህረ ወለት ቲያሁ ነበርሽ በድንግልና ትንቢተ ሕዝቅኤል ምዕራፍ 44 ወንጌል ሉቃስ ምዕራፍ 1:27 ንዕኡ ምስ ወለድኪ ድሕሪ ምውላዱ ብድንግልና ጸኒሕኪ ነበርኪ በመንክር ምስጢር ወለድኪዮ ለአማኑኤል እጹብ ድንቂ ዝኾነ ምስጢር ተዋህዶ እጹብ ድንቂ ዝኾነ ምስጢር ተዋህዶ ንአማኑኤል ወለድኪዮ አማኑኤል ማለት ሰብ ዝኾነ አምላክ ማለት እዩ ወዝ ስም አብይ ጥቀ ወይደሉ ፈሊጦቶ ከም ዝብል ወበእንተዝ አቀበች እምበለ ሙሴ አማኑኤል ካብ ዝተባሃለ ወድኺ ቅድስት ድንግል ጸጋን ክብርን ለምንልና
ሓንቲ ውእቱ ሰዋስው ዘርኢ ያዕቆብ እግዚአብሔር ላዕሌሁ እግዚአብሔር ኣብ ልዕሊኡ ተቐሚጡ ያዕቆብ ዝረኣያ መሳልል ንስኽ ኢኺ እግዚአብሔር ላዕሌሁ ንምባል ይደግሞ ራእይ ዝተዝረኣየሉ መዓልቲ ቀዳም ዝተፈጸመሉ ሰሉስ ስለ ዝኾነ ኣብ ክልቲኡ መዓልቲ ሰዋስው ይጠቅስ እስመ ጦር ሽበከልስች ህቱም ዘይጣወቅም ኩለየ ንዕኡ ቅድመ መፅናስቲ ኮነ ምስ ፀነስቲ ንዕኡ ቅድሚ ውላድቲ ኮነ ምስ ወለድቲ ብዘይ ምርምር ማዕፀንቲ ፀየፍዮ ኢኺ ወንጌል ሉቃስ ምዕራፍ 1 ፍቅዲ 37 ወንጌል ማቴዎስ ምዕራፍ 19 ፍቅዲ 26 መጽሐፈ ኢዮብ ምዕራፍ 42 ፍቅዲ 2 ትንቢተ ዘካርያስ ምዕራፍ 8 ፍቅዲ 6 ኮንቺ ለነ ሰአሊተ ሀበ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ዘተሰብአ አምኔቱ በእንተ መድኃኒትነ ንዓና ንምድሓን ካባኺ ሰብ ናብ ዝኾነ ናብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መማለዲት ኮንክልና ኢሉ ሰዋስው ዝበሎ ይትርጉሞ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 28 ፍቅዲ 12 ሳሊለነ ቅድስት ንምድሓና ሰብ ካብ ዝኾነ ወድኺ ቅድስት ድንግል ጸጋን ክብርን ለምንልና ናሁ እዚ ወፃ እምኔት ኦብሩት ጽር ንጽት ጽርሃ ሴም ጽርሃ ሚልኪያስ እነሆ ጎይታ ካባኺ ተወልደ ንዕኡ ብመርዓዊ ንዓዓ በአዳራሽ ይምስሎ ያድህን ኩሎ ዓለም ዘፈጠረ በቤሳሉ ያድህን በቤሳሉ ወፃ በቤሳሉ ዘፈጠረ በቤሳሉ ኢሉ ይገጥሞ ያድህን በቤሳሉ ببزح رأيه كدحن اسم قنيتك وملكناك يريسيك تسهل إلى كله كم زبد زفتر بأبيسالو وفطرة عالم يا إمر حواف كروتسر يبر وطع بأبيسالو ببزح محراتو تولد إفيسون معرفة مشتر تغرغلتر نسبه ونودسه فتصوم مسكانا نمسكنه غير ومكرسل رهروب ايو نسب زفكر سعال لنا قدس نسب كاب زفكر ودخي قدس دنجل تقام كبرين تمننا تفسي او متفقا دنجل زنبل الربس نوري نقفا زيبلكي كبري زمرعاكي دنجل دس يبلكي لهبت نتسل كبر كله عالم نكله سب كبري زغانتي عسى نتسلتي برلا بتشكو نزي برلا رسحات راشو إلوم سفرا سفيوم أبصروا الوطا يقمتوه كالعلوة ظلوا دما كبور مستمريهم نخبور سب يستيولو بزد ما زستيلو من نزستيلو من كبري إيو እዚ ምሳሌ እዩ ነቲ መስተ ኣኽቢሮም ከም ዝሕዝዎ ንዓ ድማ መንፈስ ቅዱስ ዓቀባ እንከርሰማ ይብላ እዩ ንዝሰትየሎም ክብሪ ከም ዝኾኑ ድማ ንሕና ካብ ስላሴ ብጥምቀት ንምውላድና ምክንያት ዝኾነት ቅድስት ድንግል ማርያም እያ ከምኡውን ልኩተ አርጤክሲስ ይብላ እዚኣ ብሰለስተ እልፊ ወርቂ ዲናር ዝተገዝአት ብዕንቁ ዝተሰርሐት ጽዋዕ ነበረት ቅድስት ድንግል ማርያም ድማ ክብራ ፍጹም እዩ ከምኡውን ልኩተ ኤልሳ ይብላ ነቢ ኤልሳ ንመምህሩ ኤልያስ ኣፋኒው ዝተመልሰ ሩባ ዮርዳኖስ ተሳጊሩ ኢያሪኮ በጽሐ ሰብ እታ ከተማ ኒኤልሳ እዛ ከተማ እዚኣ ኣቀማምጣኣ ጽቡቕ እዩ እቲ ማይ ግና ሕማቕ እዩ በልዎ ንሱ ከዓ ወዝኖ ሳርማ ኣምጽኡለይ ጨው ድማ ግበሩሉ በሎም ናብኡ ኣምጽኡሉ ናብታ ዓይኒ ማይ ድማ ወፀ ኣብኡ ጨው ደርቢዩ ከዓ በለ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኣነ ነዚ ማይ እዚ ፈዊሶዮ እየ ድሕሪ ደጊም ካብኡ ሞትን ምምካዕን ኣይከውንን እዩ እቲ ማይ ከምቲ ዝበሎ ኮነ ካልኣይ ነገሥት ምዕራፍ 2 ካብ ፍቅዲ 19 ክሳብ 22 እዚ ምሳሌ እዩ ወዝኖ ሳርማ ናይ ቅድስት ድንግል ማርያም ጨው ናይ ወዳ ምረት ማይ ናይ ፍዳን መርገምን ምሳሌ እዩ እቲ ምረት ካብ ማይ እምበር ካብ መሬት ዘይምዃኑ ፍዳን መርገምን ካብ ዲያብሎስ እምበር ካብ ኣዳም ኣይኮነን ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 3 ካብ ፍቅዲ 4 ክሳብ 6 ብርሃን ዘይጠፍእ
ፋና መብራህቲ ሙሴን አሮን ኣብ ቤት መቅደስ ብቀዳማይ ሰዓት ናይ ለይቲ ኣብሪሆም ብቀዳማይ ሰዓት መዓልቲ ዘጥፍእዋ መብራህቲ ነበረት እሞ ኣብኡ ክፈሊ ብርሃን ዘይጠፍእ በለ መቅደስ ዘይትትነሰት ዘይትፈርስ መቅደስ እስከ ክርስቶስ ንጉስ ትትሓነፅ መቅደስ ትትመዘበር ካብ ዝበሎ ክፈሊ እዩ ትንቢተ ዳንኤል ምዕራፍ 8 ካብ ፍቅዲ 13 ክሳብ 14 በትሪ ሃይማኖት ዘይትፀንን ምስማኮም ለቅዱሳን በትሪ ናይ ቅዱሳን ምርኩስ ጽንዓት ዘይትልወጥ በትሪ ሃይማኖት ሰዓል ኢለን ኣብ ወልድች ሄር መድኃኒነ ናይ ሄር ወድኺ ናብ ሄር ወድኺ ለምንልና ይምሃረና ወይሳለና ብስጋን ብነፍስን ይቕረኽብለልና ሰዓል ኢለን ቅድስ ንኃጢአትና ካብ ዝሰረየልና ወድኺ ቅድስት ድንግል ማርያም ጸጋን ክብርን ለምንልና ቅድስቲ ጽንዕቲ ፍሊቲ ዝብል ይቕጽል እምበር ናይ ቀዳም ዳሴ ማርያም ኣብዚ ፍጸም ኣምላኽና ኣሲሉ ዘደመረና ደሞ ዘፈጸመና ከውዳሴ ኣምልኮ ውዳሴ ተፀሓዮ ነይኩም ሰማዕኩምኒ ኣብቲ ትገብሮ ጸሎቱን ገብር ኣምላኽና يسمعه قالوا تسمعنا معنا دياقون قلوي قالوا تسمعنا قالوا تسمعنا نازل على ما رجعنا بما يفعلنا بار كم زي كم سمع دقنا مالتيو ناي بيتا مرحنا ناي أدينا كدسرن بالماريام وداسي إنا كدقمنا كمي مالتيو سبع سلسول ناي سنوات كدقمنا بلهريها ناي كداسي ماريام سقعتي كم فارق زيار سقعتي نبصحه ترقامي ون كنقرنا يمالك كم فارق زيار سلازي زغن ببلنا زغني كلنا قبل بطو ندينا كدسن ماريام وداسي له ناي سوني ناي سولوس ناي رواني حاموس على النمزة سقعنا يسبب كاو قتلنا ون أنت تبرهان دبهال ون على النمالك إزيد صلوت حدا كريستيان كدوغموز قبوي إذا صلت زي بشمادينا كرسن كرماريا ولا أنتوانا كمتي أبوتاتنا زمهرنا مالتي مسنانا دحنا خصوصا متأسسار سلازل لوي داي مالتي أبصر قامي ممكن سمعت سنحنا أدينا كرسن كرماريا ويتعمل حنان إيسوس كرسوس نعا خبيرو كاب سقا كاب نفس سلاز استواها دي إذا مستر زرما ركيق عاب سلازغنا مو إذا مستر زرما بدينا قدس كل مريم جيرو مخنيات الحين سلازو خنات ويدما بعام قد جيرو سلازن حننا عنا أدينا قدس كل مريم مالت عازم بلنا نبر مكون لدنا قل سني ناتن كبريغي ناتن تصقعي ناتن كبريغي لو خمس قلصا انت عايز بلا ترجمه مال تناي بلا نيرو دقنستيوسني قديمه نبل اتوم سوقوسي السغن يخن مجمريا خوانا تفطير كنمبر احنا خوانا يتفطرنا نقولوا نيروم دحاريون وسيخم دما نسغن بيلوم بزمن اوري ادينا قدسن دل ماريام مسمصات غنا يبل تترغامي ادينا قدسن دل ماريام مسمصات غنا اتوم بودات وغن مالتي ابل دقنستيو زمكحو زنبرو تمكحو انتي كوينيلو فرسه بخمي فرسه انتينا دما ادينا قدسن دل ماريام نبينا نسا كاب دقنستيو وغن ناملاك تولد زبقعت يا مالك كاب سقا كاب نفسا نفس خوس زبقع كاب زعب صقا نود سب كوا وزغل والحمت يلا بخوي دما ندينا قدسن دل ماريام تاي تبايلا مالتي ملئت صقا زملأك كاب صقا زبال ነገር ስኒ ካብ ንመልአክትን ንደቂ ሰባትን ዝተዋሃበ صقا
ካብኡ ወልሓንቲ ነገር ዝተረፈከ የለን ምልእቲ ኢኺ ምልእተ ፀጋ እንዳበለ ትርጓሜ ይነግረና ማለት እዩ ሕጂ ፀኒልና እንተተሰሚዕናዮ ብጣዕሚ ዕሙቕ ዝበለ ምስጢር ዘለዎ እዩ ንኣብነት ሎማዓንቲ እውን ዝተነበበትና ዝተውዒልናያ እንተኮይና ናብታ ቅድስቲ ወብሬቲ ትብል እታ ናይ መጀመርያ ዘላ ናይ ቀዳም መጀመርያ እንታይ ብላው ትርጓሜ እንተሪእናዮ ቅድስቲ ወብሬቲ ዝበላሲ ይብል ቅዱስ ኤፍሬም ማለት እዩ ቅድስቲ ወብሬቲ ዝበላስኒ እሳ ቀደም ርክስቲ ነራ ሕጂ ድማ ቅድስቲ ኮይና ወይ ድማ ተለዊጣ ዘይኮነ እሳ ትልወጥ ኣይኮነትን ሓደ እግዚአብሔር አምላክ ዘኽበራ ቅድሚ ዓለማት ኣትሒዙ ዘኽበራ እዩ እንታይ ዳ ቅድስትን ብርህትን በላ ኢሉ ክትርግም ከሎ ትርጓሜ እንታይ ይልና ኣሎ ማለት እዩ እሱ ናብ ቅድስና ይኸይድ ስለ ዘሎ ቅዱስ ኤፍሬም ማለት እዩ ቅዱስ ኤፍሬም ናብ ቅድስና ወይ ድማ እቲ ደረጃ ቅድስና እንደሓቆረ ንላዕለ ኸይድ ስለ ዘሎ ስኒ ቅድስና ይዕሪ እንታይ ተገበረሉ ማለት እዩ ተገልጸሉ ነዲና ቅድስት ማርያም እኮ ቅድስት ዝብል ቅድስና ዘይብሉ ቅድስት ክብል ኣይኽእል እዩ ሓይሊ እውን ዓቕሚ እውን የብሉን ማለት ብኸምኡ ድማ ኣብታ መጀመርያ ተንቢብኩማ ወይ ድማ ተሰሚዕኩማ ዓንተ ወይ እንታይ ብለና ነይሩ ቅዱስ ኤፍሬም ቅድስኑ ወይ ድማ እቲ ክብሩ ዓሚቕ ይረዳእና እዩ ሓሳብ ንውሕ ክብል ይኽእል እዩ ግን እቲ ትርጉሙ ክንምንታይ ምሳና ከም ዝተኣሳሰር እዩ ዝረዳእና ክንምንታይ ንሕና ነዴና ቅድስት ድንግል ማርያም ቅድስና ክንገልጽ እንኽእል ቅድስና ነፍስና ቅድስና ክንረክብ ምስ እንኽእል ጥራሕ እዩ ሓጥኣን ወይ ድማ መገዲ እግዚኣብሔር ዘይሓዘ ሰብ ንእግዚኣብሔር ኣምላክ ነዴና ቅድስት ድንግል ማርያም ቅድስቲ ክብል እውን ኣይበቅዕን እዩ ኣይኮነሉን እዩ ልክዕ ከምዚ ኣብ ደገ ንሪኦም መናፍቃን ቅድስቲ ክብሉ ይደፍሩ ድዮም ኣይደፍሩን እዮም እግዚኣብሔር ኣምላክ ኣብቲ ሰናይ ዝኾነ መገዲ ይምርሓ እዮም ስለዚ ብዝኾነ እዚ ትርጓሜ ሰሉስ እውን ከነንብብ ኢና ክንፈኣል እግዚኣብሔር ማለት እዩ ንእሽተይ ብዛዕባ እንታይ ክትፍለለ ኣውራ ሕጂ ብዛዕባ ናይ ኣቡነ ፊልጶስ ማለት እዩ ናይ ኣቡነ ፊልጶስ 5 ነሓሰ ኩሉ ግዜ በዓል ናይ ኣቡነ ፊልጶስ እዩ ዝዓረፈሉ መዓልቲ ማለት እዩ 5 እንታይ ኢለኩም 5 ነሓሰ ኣቡነ ፊልጶስ ሕጂ ክንብል ከለና መን ኣቡነ ፊልጶስ መን ኣለና ሃዋርያ ኣለና ካብ ኣርድእቲ ሓደ ሃዋርያ ኣለና ካብ ኣርድእቲ እውን ኣለውና ማለት እዩ ብዝኾነ ፊልጶስ ሃዋርያ ኣይኮንና ንብል ኣለና መንና ንብል ኣለና ኣቡነ ፊልጶስ ናይ ደብረ ቢዘን ማለት እዩ ናይ ደብረ ቢዘን ኣቦና ኣቡነ ፊልጶስ 5 ነሓሰ እዮም ኩሉ ግዜ ዝውዕሉ ማለት እዩ ኣቡነ ፊልጶስ ኣብቲ ወርቃዊ ዘመን ናይ ቅዱስ ቤተክርስትያንና ተባሂሉ ዝፅዋዓሉ ዘመን እዮም ነይሮም እዚ ድማ መዓስ እንተኢልና 14 ክፍለ ዘመን ማለት 14 ክፍለ ዘመን ኣብዚ እዋን እዚ መን እዮም ተንስኦም እንተኢልና ብዓቢኡ ቅድሚኦም ኣቡነ ኤዎስጣቴዎስ ዝተስእሉ ዘመን እዩ እቲ ዘመን ደቆም ክኾኑ ድማ እዚ ገዳማት ኣብ ዓድና ደሎ ሕጂ ንኣብነት ኣቡነ መርቆሬዎስ ኣቡነ ኣብሳዲ ኣቡነ ፊልጶስ ንርእሲኦም ንኣቡነ እንጠኒዮስ ወዶም እዮም ማለት ወዶም እዮም ብምንኩስና ማለት ስለዚ ኣብዚ ዘመን እዚ ቤተክርስትያንና ብዙሕ ገዳማት ዝመሰረተትሉ ዘመን ዝነበረ እዩ ኣቡነ ፊልጶስ መፂኦም ብ14 ክፍለ ዘመን ማለት እዞም ቅዱስ ኣቦ እዚኦም መጀመርያ ትውልዶም ካበይ እንተኢልና ካብ ትግራይ ሕጂ ትግራይ ንብሎ ከባቢ ኣክሱም እዩ ትውልዶም ኣቡነ ፊልጶስ ናይ ደብረ ቢዘን ማለት ካብኡ ትውልዶም ካብኡ ኮይኑ ካብኡ ኣትሒዞም ስጋዕ እዚ ከባቢ ሕጂ ስመራ ዘሎ ማለት እዩ እንዳሰበኹ ን30 ዓመት ኩሉ ሙሉ ማለት እዩ ካብ ንእስነቶም ኣትሒዝና ድማ ን42 ዓመት ዝኣክል ኣብ ደብረ ቢዘን ከኣተው ንኩሉ ዝምድሪ ከበሳ ዘሎ ካብ ትግራይ ጀሚርካ ማለት እዩ እንዳሰበኹ ከም ዝመፁ እቲ ገድሎም ወይ ድማ እቲ ታሪኮም ነግረና ኣብ መጨረሻ ድማ ኣብ ደብረ ቢዘን ከኣተው ከለዉ 42 ዓመት ከለዉ ኣትዮም እዮም ኣብ ደብረ ቢዘን ምስ ኣተው ድማ 42 ዓመት ዝኣክል እንታይ ገይሮም እዮም ተኺሎም መነኮሳት ስጋዕ 900 ዝኣኽሉ መነኮሳት ምስኦም ኣብ ትሕቲኦም ኣገልግሉ ከም ዝነበሩ እቲ ታሪኮም ነገረና ከምዚ እንፈልጦ እዞም ገዳማ እዞም ክንጠቕሶም ብውሕዱ ዝፀናዕና ናይ ኣቡነ መርቆሬዎስ ንኣቡነ ውፅእ ኣምላክ ንኣቡነ ኣብሳዲ እንተሪእናዮም ኣብ ዘመን እዚ ዝተስኡ ቅዱሳን ኣቦታትና እዮም ማለት እዩ ስለዚ
زوم قدسانا بوتات نناتهم قدام بحلفي أونا فيليبوسن أونا مرقوريوس داونا مرقوريوس تفضلوا اليوم قدام تفضلوا أبز غبابي عرزا قل زلو مالتي أبز سراي انتاي دبال قل سراي قل سراي قل زبال كبابي زلو داونا مرقوريوس حجي زوم قدسانا بوتاتنا بحد زمن زموتيوم أونا أوسادي أونا مرقوريوس أونا فيليبوس أب حدا خوينم بحدا خوينم حوار خوينم يصليولو أبزنابورو لجزية بزتقل تصلهم مجديهم زيار من بس كورس بزقل تصلهم أبونا فيليبوس دبر بيزن مسيهم توم قالوا كورساني زيار دما أبو بوتهم عارفهم مالت سلازي زوم كورساني زيار بعد بحلفي ناس مدري كبسانا إيرترادلو وانجيل أصفح فيهم شحقوا قدموا ببعلاونا رجاوي أونا لبنان سوم ترميهم ندرتي استسبك كريستنا زمول أوقات تنبرة جن بحالي استسبوا خلوا زمن جن الزمن زملكم زملخي أبي تبي أدم أونا تقول هاي ما نستشيء ملوزنا ورو زمن مالك الزمن سلازي ناي بيدا كريستيان وركاو زمن زبال زنبرة أيو أونا فيليبوس بعد سكاب أبز خباب اسمراد اللودي ويد ما إرترات راح كي توصلوا سقاط إثيوبيا ما أغل شواء خيلهم يسوقوا خمسة نوري يقدلهم زنقرنا بحلفي بزعبا قدامي تسنبت أب مدري ناي محرا مدري كيلهم مستوم نايت بب زمانو زلا نورو كاب جنسي باباسات موصنيرهم بيت كريستيانا نزل مدري إثيوبيا إرتران زلوا حجي نداتا الأبو باباسات كيلهم وقلقلوا نيرهم يمالدي يقولون يروم توم دكتور باباسات ما أبتي حد أوان زمن أبونا فيليبوس أبزنا ورون الزمن تي خاب جبت استسرد باباس مستنقصنا إثيوبيا زنبرة مالتيو انتايلو قدامي تسنبر كتبع لا يقبأني لهم قدامي تسنبر كتبع لا يقبأني لهم تزاريهم تو باباس ما أبونا فيليبوس خاب قدام دبر بيزن كيلو قدامي تسنبر كتبع لا الله إلو سوم دما أرماويم سوم كوينم نتباباس وندس حتوهم سلزنورو ويدما قبلنا وص عايزنورو أسحتوهم سلزنورو شعون تاجرهم مالتي نزيهم سايزيهم عيد قصنا نميلهم أبحث قطعهم دلهم مالتي قتلوهم دلهم ناونا فيليبوس قتلوهم زدلايو بحيل إجزاء صلوات جيرهم نتحول قلاي كندد زيت مالتي كندد زيت قلاي تاجرهم مالتي عندي دمو أنا حقي زارب كم زلوا مثلا كتفضل لهم سنين نتقرأين تاجرهم مالتي أونا فيليبوس عندي دمو بقوم يوم دما أونا فيليبوس عند عليه باهر زبار أقدمون فادل باهر جو كلهم تم قدام وين أونا فيليبوس زلوا تام زبارو تم منوكوس كاوزوات ود فادل يم زبار ود فادل مالتي أونا فيليبوس كلام كي قصروا ها هو يلهم كي قصروا كله بمنفس قدس تجلس اللهم دي كله تقالات بمنفس قدس تجلس اللهم مالك بخوم دمان تاي لهم فادل يلهم ثم دكم دمان تاي بالوس كحج وان مالتي ود فادل تبعين سوى بزغنا تاي نحن بالذين زوم قداماتنا بحفش كلهم قداماتنا مسرت نائمتنا وسنت نائمتنا إذا كل زمن إنه بلو زلنا نشحن شو تشميتنا لعليو عامتات زخون بيت كريستيان ناس قاعد قرب هو ببقاسات راعي كنا تنتم محضر نيرا ببقاسات بحلف زمدر إيرترا مالتي بقاس أن إحنا نرتم تدلينا نبينا نغير نيرنا تيلنا وين جبسي وين ما إذا قرب عامتات كاد إثيوبيا نغير نيرنا مالتي تربيه قد مني ندعي كريستيان زم محضر نيرون تيلنا إذن قداماتي المالتي كخبابي ينزلوا يجي دبر بيزن ترينا إذا خبابي دلو كسبا سمرا دلو خلا زلو نتحت وسقع باتع زلو من يزم حضرون يرون تيلنا دبر بيزن يزم حضرون يرون كاب قدام داوتسو يم نسقول خبابي زم حضرو يرون مالك سلازي اتوم كان قدما بوغنم تمزبلنا حجنا عونا مرقريوس عونا اندرياسون أونا أبصاري أونا لبنان سبعة أمون ثم كلهم قدامات زلوا أبي إرتران حجي أبز أوان زي كسر عسران سلستن قدامات هلونا أبي إرتران مالك
أقدم أبيلهم جنا كم سنة لعل قدامات كم زنورنا بيت كريستيان نتنقرنا أبي إيرترا مالتي حجب زوان زجنا زيابير المسجد 20 سلستن قدامات الله أنا بحاجة شاغل تقولكم دليل اتبعالات نايزم قدامات كهم كله بحق نحنا كم إيرتراويان كم بيت كريستيان تنذكرهم زقبانا عبيتي أبواتهم بيت كريستياننا أبوهم دما عمتها كبر وعد قبلنا نالو هذا بسمرة انتقينا مزحتهم من سيا بأقرب كمان كبسمرة جميرة بأقرب دبر بيزن إمزدي بنيرة كلنا ونركبنا لينا مالتي سلازي دبر بيزن مزحتنا نفطينا بزي ثم دين فلتقنا كبسمرة سني نمقدبات عزلا نفاسي إن شاء الله 15 كيلومتر يمسلن زي دقاقة أفتي أو يدلو تقدام تي قدام أبغى لعلي دلو دكتور نستيعات وونين دكتور وعتي رحم زاتوه نتا كاب نفاسي حجين لعل الدبري نخت دي بنتقنكا شو 10 كيلومتر يقومتها 3 ساعات فرقان أنا بزح جزء 3 غرقو 3 ساعات فرقان تبع عسكي أخذ نفط دبر تأتو مالي دقري كابس مرة تجميركا نوعي ما قدمونه معاتي خنا بهالك هذا بزغنا نمنتاي نزم صوزن له كنفلت يقبعنا يبزع قداماتنا كنمنتاي حط خمس لنا ول كنفلت يقبعنا ايو مالتي አሁን ፊልጶስ ድማ እቲ ቦታ ዘለዎ ብዙሓት ደቂ ስለ ዘፍረዩ ደቅናቶም ካብኦም ዝፈረዩ ስጋዓ ኣብ ትግራይ ማለት ክንደይ ገዳማት ዝመስረቱ ቅዱሳን ኣቦታት ኣለዉ ብውዕዱ ናይ አቡነ ፊልጶስ ደቆም ገዳማት ዝመስረቱ ልዕሊ 10 ኣለዉ ማለት ካብ ኤርትራ ጀሚርና ስጋዕ ትግራይ መንጎ ጎንደርን ትግራይ መሬት ናይ አቡነ ፊልጶስ ነይርዎም ብግዜ ሃይለ ስላሴ ካብ ደብረ ቢዞን ኮይኖም ዘመሓድርዎ ማለት ክንምንታይ ማለት እቲ ገዳም ክንምንታይ እቲ ናቱ ትምህርቲ ክንምንታይ ኣስፋዕፊሑ ከም ዝነበረ ክንፈልጥ ንታሕቲ ድማ ኩላና ከም ንፈልጦ ካብ ደብረ ቢዘን ዘሎ ስጋዕ ባፅዕ ዘለዋ መብዛሕተን ኣብያተ ክርስቲያናት ደብረ ቢዘን የመሃኒፆምን ተንዘለዋ ካብ ነፋሲ እዚ ጊንዳ ደንጎሎ ላዕላይ ታሕታይ እንዳበልና ስጋዕ ታሕቲ ክንወርድ ኮልና ኣብ ባፅዕ ከይተረፈውን ክልተ ኣብያተ ክርስቲያናት ዳሃነፁ ደብረ ቢዘን እዮም ማለት ደብረ ቢዘን ስለዚ بزغنا التاريخ بزح حول خيليو جزيو قرتك حصرنا خيليو أنا أونا فيليبوس تاريخ جفيحيو سفيحيو بدحريهم زتسو بنا أونا فيليبوس تكيم زتسو دم أونا يوحنس تبار جيت قدام أنا أونا فيليبوس أنا أونا يوحنس قدام يزبار أو تدايم نار إنا دم كل تابعات كريستيانات صار سعيد مان بس الله سي سلسة تابعات كريستيانات يزولفت قدامهم سلسة بزغنا زيارة أملاك عدمت عنان بحلفنا تماودات أم نغيزن كتريو يقبأكم نخالي نسدرح تبتصح ويخمزة أيكون كان تخيل بيت إرتلانا تمدر ناسني بحق تناتو حاب تقدر أنت قنكع قدامات تبتصح تخلال لو كان نهالو الدبر بيزن أنت خنديب زي كأنا قالوا قدامات مليم يمزلونا سلازي أبزخدنا اللو جزيك نرسي عبلنا نزنقي عبلنا بوحدو حنت قدام بس إحنا خمسين بقالنا بوحدو حنت قدام موك زي راملا نزخ نقبر صبو يبزحنا قال مساء تأساسير غريتا قال عابي بعد دماء مثلا لون زمزل حمص مالتي انتايو قرتيت ذكر الله بعد لنا يبدان لها الناس دبر تابور عندنا زمزل حمص يا بعدنا بحلف كهنات اللي كهنات بعالي خبيهم زوجوا ناتهم بعالي خالد بهال ثم كهنات اللي كهنات زيادة نتمأمن يوم بعد سريعهم دارول زدما في مغنياتهم سرطوا كابي ديلا نايد برتابور تاريخ من فلت مصحف قدس كم تجلسنا هم زلوا ويتعامل عنا يسوع كريستوس إلياسن موسى متيميزا موسى دم خاله كاب حوالات دم سلسلة كم نايم مستر حوالات دبالو حوالات قدس بيتروس وانجيلا قدس يوحنسن يايقوبن قدس يايقوب حوالات قدس يايقوبن سلسلة يوم كم زناورو مو حموشة سلسلة بهمين هذا ما قداسي من قدس كلنا نتاين قبل
እንታይ ይግበር ምናልባት ኣብ ሰዓት ምሽግር ስለ ዝኾነ ሓደ ካህን ኮይና ንቅድስ ወይ ድማ ክልተ ካህናት ኮይና ንቅድስ ዲያቆናት ደይብሉ እውን ሓንሳብ ክንቅድስ ንኽእል ኢና እቲ ስርዓቱ ግና ቤተክርስትያን ዘሎ ስርዓት ግና ከመይ እንተኢልና ኣብ ዓድና ብናይ ኤርትራ ወገን እንተኸይድና ሰለስተ ካህናት ክልተ ዲያቆናት ኢና ንቅድስ ሰለስተ ካህናት ክልተ ዲያቆናት ኢና ንቅድስ ማለት እዚ ኣምሳሌቱ ወይ ድማ ምሳሌኡ ካበይ እንተኢልና እቶም ክልተ ዲያቆናት ተባሂ ምሳሌ ንኤልያስን ሙሴን ማለት እዩ እቶም ሰለስተ ካህናት ተባሂሎም ዘለዉ ድማ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስን ያዕቆብን ዮሐንስን እዞም ሐዋርያት ሰለስተ ሐዋርያት ማለት እዩ ብኸምኡ መልክዕ በዚ መልክዕ እዚ እንታይ ንገብር ማለት እዩ ቅዳሴ ብሓሙሽተ ዝስራዕ ኣብ ዓድና ካብ ሓሙሽተ ሓደ እንተጎዲሉ ቅዳሴ ኣይግበርን እዩ ብዓድና ክንፈልጦ ዘለና ግን ኣብዚ ቅዱስ ሲኖዶስ እውን ስለ ዘፍቀደልና ከከም ሃገሩ እውን ስለትኸይድ እዚ ድማ ሕጊ እዚ ድማ ዶግማ ዘይኮነ ቀኖና ስለ ዝኾነ ቀኖና ድማ ብቅዱስ ሲኖዶስ ዝቕነ ዝመሓየሽ ወይ ድማ ምስ ኩነታት ርኦም ስለ ዝውስኑ ቅዱስ ሲኖዶስ ንዓና ፍቂዶምልና ኢና ንኸይድ ዘለና ማለት እዩ ንኸይድ ዘለና እምበር ከም ስርዓት ቤተክርስትያን ብከምዚ መልክዕ ብኢትዮጵያ ወገን እውን ልክዕ ከምኡ ሓደ ኢና ከም ኣቦታት ናይ ኣብ ኢትዮጵያ ዘለዉ ከም ዝነበሩና እዚ መብዛሕትኡ ኣብ ከባቢ ትግራይን ላዕለዋይ ጎንደርን ገለን ዘሎ ኣብ ቤተሽራ ዝያዳ ፈልጡ ልዕለይ እምበር ሰለስተ ካህናት ዝቅድሱ ብዙሓት ኣለዉ ብና ኣብ ካልእ ድማ ክልተ ካህናት እንዳገበሩ ሰለስተ እቲ ምስጢሩ ተመሳሳሊ እዩ ብዙሕ ድረሓሓቕ ኣይኮነን ማለት እየ ግን ተመሳሳሊ እዩ ብዝኾነ ግን እቲ ደብረ ታቦር ብከምዚ መልክዕ ብካህናትን ብዲያቆናትን ዝያዳ ንምእመናን ብምስትእንጋድ እዩ ዝግበር መብዛሕትኡ ግዜ ማለት እዩ እሞ እግዚኣብሔር ኣምላክ ናብዚ ክቡር በዓል ዘብፅሐና ክብሪ ምስጋና ይኹኖ እቶም ንኽእል ከም ፍቓድ እግዚኣብሔር እቶም ንኽእል ሓሙስ ንጎ መፂና ክንሳለም ቅዱስ ቤተክርስትያንና ኩላና ክንትስኢና ከም ፍቓድ እግዚኣብሔር ማለት እዩ እሞ ሓሙስ መፂና ክንሳለም ፅዋዓና ኣላ ናብኡ ዝበፅሕ እስትንፋስ ሃበና ሰንበት ድማ ከም ኩላና ንፈልጦ ኪዳነ ምሕረት እዩ መጨረሻ ናይ ጾሙን ዝንጾሞ ዘለና ዕለት 16 እዩ ሐዋርያት 14 መዓልቲ እዮም ጾሞም ማለት እዩ 14 መዓልቲ ዝጾሙ ንዴና ቅድስት ድንግል ማርያም ስጋ ምስ ተረከቡ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ስጋ ድማ ድሕሪ ሳልስቲ ልክዕ ከም ወዳ ድሕሪ ሳልስቲ ተንሲያ ብዕለት 16 ዝዓረገትሉ ወይ ድማ ፍልሰታ ኢልና ንፅውዖ ማለት እዩ ስለዚ እሞ ነዚ ክንገብር ናብኡ ከብፅሓና እግዚኣብሔር ኣምላክ ቅዱስ ፈቓድ ይኹን ናይ ንድኹም ሓዊኹም ፅን ኢልኩም ስለ ዝሰማዕኹም ናብ ትገብርዎ ፀሎት ፅን ኢሉ ይስማዕኹም ወስብሓት ለእግዚኣብሔር ወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡራን ሓንቲ ነገር ኣላ ኩላና ንፈልጣ ዝግባእ ህዝቢ ሓንቲ እዛ ደብረ ታቦር ዝበልዋ ናይ ካህናት ናይ ዲያቆናት ናይ መርጌታታት ዝግር ኬሮም ዓመት ንህዝቢ ዘእንግዱላ እምበር ንህዝቢ ጥራሕ ዝክር ዝበላ ይበሃል ካህናት ገይሮም ኣሪፎም ዓመት ደብረ ታቦር ዝክር ጌርካ ንህዝቢ ሙሉእ ፀሎት ተስኪዑ ናይ ካህናት ናይ ዲያቆናት ግን ስጋብ ሕጂ ዕና ብቕዓትን ዘይተረኸብና ውሕዳት ስለ ዝረኸብና ህንዱ ረይከኣል ንዓመታት ግን ድሕሪ ሓቢርኩም ናኩልኩም ከንዋሃት ኢና ከነብዕሎ ኢና ኣብ ዓሰርተ መምሸት ፀበልካ ኣተደስካ እዮም ህዝቢ ይበኣሰካ ዓመት ፅበያ ስለዚ ናይ ካህናት ዝክር ደብረ ታቦር እያ ክገብሩ ግብኦም እዩ ብኣርኣያ ከርእዩ ንህዝቢ ፀበልካ ዓመት ፅበያ ንኩሉ ተድሕኒት ስለዚ ንዓመት ኣብ ገባኢና ኩልኹም ግን ብምውፃእን ከመይ ጌርና ክንዳንዎን ተተሓባብሩን ሓደራ ኣሜን ዝሃቡና ናይ ቤተክርስትያን ልክዕ ከምቲ ኩሉ ግዜ ሸም እግዚኣብሔር ኣምላክ ዘጉደለ ይተክእ እሞ ናይ ኣቦ የማነ ናይ መቐደሲ $50 ገባር ሰናይ ሞባእ 150 ኣዲ ኣበባ ተወልደ ድማ ሞባእ $100 ገባር ሰናይ መቐደሲ ናይ ኣቡነ ፊልጶስ $100 ብርሃነ ምስ ትበርህ ናይ መቐደሲ ናይ ኣቡነ ገብረ መንፈስ ቅዱስ $30 ሓፍትና ፀጋም كلها ناقل مزاحر لها حبريتها حنتي ناقصن أبركت كي ترسل سمتها
ምክንያቱ ቤተክርስቲያን ባሁን የምስሉ ዘለሆኑ ተዋቅቦ በረከት ኮይኑ ቀሪባ ዕዳ ኣብሉ እነት ኣንገሩኒና ኣጆኹ ተትርስሕዋ ካልኣይ ኣብ ዘንፆም እዚአን ዝፀውም ሰብ ዝቆርቡ በር ዘይፀማ ይቆሩ ናብሎም ዘይፀውም ሰብ ዕመን ኣስቆርባ ይግብኦ መንክር ግርማ ሃይለ
እግዚኦ አድን ህዝበከ ወባርክ ርስተከ ኦ ጎይታ ዝባድህር ርስትኻ ባርክ ኦ እግዚኦ አድን ህዝበከ ወባርክ ርስተከ አዮም አሎሙ ቅዱስ ቤተክርስቲያን ጽዋዕካ ማህደር ቅዱስ ለጽዋዕኩም ለጸለይኩም ለተቀባይኩም ውስጥምነ ቅዱስ ቤተክርስቲያን ይስራኤለኩም ኃጢአትኩም ዘገበርኩም በአእምሮ አበየ አእምሮ በዛለበ ይማርኩም መሰይ መጸይከብኩም በእንተ ስጋው ስጋ መለኮቱ በእንተ ደሙ ደም ህግ ወስራት ኢየሱስ ክርስቶስ ወልደ እግዚአብሔር ወልደ ማርያም በድንግልና እና ወልደ ስጋ ትምት ለዓለም ዓለም እግዚኦ መሐረነ ክርስቶስ ብዙሓት ከይመሓረና ብዝመፅእ ድማ ያክበና ሆም ድማ በእንተ እግዝእትነ ማርያም መልኣ ሰርታት እግዚአብሔር ያሉ ምስለ ኩልክሙ አሜን። እግዚአብሔር ይባርከነ ለአጉደ ዝናም ዝሬተ ይኩነነ ጸጥመቶነ ስጋ ጎደ ምጋባነ ፈዝምጂ ኩሎ ኃይሎ ለጸላይ በረከተ ደቀ ቅድስም ተምልተ ምሕረት ጃን ዘፎ ኩልነም ኩሉም ጋር ከያግዘነው ዘ ኩሉም ጋር ሰናይ ደመረነ ሩቅ ዘዋበነ ስጋው ቅዱሰ ወደሞ ክቡረ أبز عالم جايرو في عواننا بطاطنا كلهم هزمة كريستيان سواتي ارتها قرأي وصلنا سمايا وارسنا አሜን። ጸሎኩም ዘኩርንም ንስወርና ወልደ አማኑኤል ዳዊት አብርሃም ለተጸጋ ወለተ መድኅን ወለተ ዓመተ ጽዮን ወለተ ሚካኤል ወለተ ሩፋኤል አጸደ ማርያም ወለተ ጅና ወለተ ሕይወት ወለተ ዮሐንስ ወለተ ሥላሴ ቅድስት أبرهات ينهن هذا بمحرق يذكرنا هذا بمحرقنا أخذنا ما جمعته عاولنا أبونا زمان سميعنا ቅዱስ ሲሳይ